محبوب آیا ہے، آئی اساں کنے ہے، لیکن اے ݙساں آیا کتھوں ہے؟ فرمائنے من اللہ، اے میں اللہ کنوں آئی۔ ہݨ سارے سیاݨے ٻیٹھو سئیں، اللہ سئیں کوں ڳولوں جو اللہ سئیں کتھ وسدے؟ جے اللہ سئیں مشرق ہووے تے اتھ ڳولوں، مغرب ہووے تے اتھ ڳولوں، شمال ہووے تے اتھ ڳولوں، جنوب ہووے تے اتھ ڳولوں۔ فرمائنے نہ مشرق نہ مغرب، نہ جنوب نہ شمال، ایہو عقیدہ رکھ رب ہر ویلے ساݙے نال۔ قرآن آہدے ہو الاول والآخر والظاہر والباطن۔ جݙاں کئی نہ ہا میں اللہ ہم، جݙاں کئی نہ ہوسے میں اللہ ہوساں۔ جیڑھا کہیں کوں نی ݙسدا میں اللہ ہاں، جیڑھا ہر جا پیا وسدے میں اللہ ہاں۔ ہیں واسطے بابا بلھے شاہ دی روح تڑپی اے، آہدے کریما، جے تینوں میں اندر آکھاں، پھر مقید ڄاݨاں۔ آہدے میݙا کریما، تیݙی ذات لامحدود ہے، میݙا سینہ محدود ہے، مکان وݙا بݨیندے، مکین چھوٹا آنیندے، دروازہ وݙا لویندے، مہمان چھوٹا آنیندے۔ سئیں میں جو آکھاں، چھڑا میݙے دل اچ وسدیں، میݙا دل محدود ہے، تیݙی ذات لامحدود ہے۔ آہدے کریما، جے تینوں میں اندر آکھاں، پھر مقید ڄاݨاں، جے تینوں میں ٻاہر ڈھونڈاں، میرے اندر کون سماݨا؟ کل وچ توں تے کل شے توں، تیکوں کل توں ای پاک پچھاݨا۔ او میں وی توں تے توں وی توں، وچ بھلا کون نماݨا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ فرمائنے رب او ہے، ایں نہ آکھیں جو نیڑے ہے یا پرے ہے، رب او جیڑھا وسدا ذرے ذرے ہے۔ قرآن آہدے نحن اقرب الیہ من حبل الورید۔ رب او ہے جیڑھا وسدا ہر ہک دے ویڑھے۔ ایویں آکھو شہ رگ کنوں نیڑے۔ ہاں سئیں، اللہ سئیں دا شہ رگ کنوں نیڑے، تے محبوب جو ہوں خدا کنوں اساں کنے آئے، او اساݙے نیڑے ہے یا پرے ہے؟ فرمائنے جیویں رب نیڑے ہے، ایویں سید العرب وی نیڑے ہے۔ ہاں سئیں، اے رب وی نیڑے، سید العرب وی نیڑے، تاں ول شرک ہے؟ حق شرک نہیں تھیندا فرق ہے، نہ سوچو تاں تیݙا ٻیڑا غرق ہے۔ بھئی رب نیڑے ہے سارے جہان کوں، کیا کافر کیا مسلمان کوں۔ محمد سئیں نیڑے ہے چھڑا کامل ایمان۔ حق سئیں چھکدی ہے ایویں محبوب رحمان کوں۔ قرآن تاں آہدے وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رحمت تاں ہووے سارے جہان کیتے، تے دیدار چھڑا کامل ایمان کیتے۔ پر مسلمانو خیال کریجو، رحم کرݨ دا ٻیا معنی ہے تے دیدار کراوݨ دا ٻیا مسئلہ۔ سئیں، اے کیویں ٻئے مسئلے ہن؟ جے مثال چا ݙیوں تاں ڳالھ سوکھی سمجھ آوے۔ ایویں نا سئیں؟ سر تاں لوڑے چا جے تھک پئے ویندے۔ حضور دے رنگے ہوئے فرمائنے جئیں ویلے پنݨا فقیر گودڑا ڳل وچ پیندے، سخی دے در تے ویندے، آہدے سخیا، اللہ سئیں جان ݙتی، ایمان ݙتی، اولاد ݙتی، سئیں مہربانی کر ہݨ اوندے ناں تے تاں میݙی مونجھ ونڄا، میݙی بکھ ونڄا۔ ایمان نال آکھاں، جئیں ویلے صدا مارے، سخی رب دا ناں سݨے سے یا کائنا؟ تے جے اگر سخی نہیں کھڑا، تے اگر ہوندی گھر والی ہوندی صدا سݨسے، رب دا ناں سݨے سے، ولا برقع منہ تے پیسے تے ول خیرات ݙیسے۔ ڳالھ میں مکائی ٻیٹھاں تے سبحان اللہ زور دا آکھو چا۔ یارو ایمان نال آکھو ہاں، خیرات کراوݨ تاں ہا نا، رحم کرݨ۔ کیا دیدار کراوݨ ہی ضروری ہا؟ فرمائے نے، نا نا، او دیدار کائنی کرویندا کہیں اغیار کوں، منہ ݙکھیندے ہمیشہ محرم اسرار کوں۔ یاد کر ڳڑھی والے خواجے محمد یار کوں۔ آپ فرمیندن، انداز حسینوں کو سکھائے نہیں جاتے، جو امی لقبی ہوں وہ پڑھائے نہیں جاتے۔ ہر ایک کا حصہ نہیں دیدار محمد، ابو جہل کو محبوب دکھائے نہیں جاتے۔ فرمائے نے، رب وی نیڑے ہے، سید العرب وی نیڑے ہے، لیکن اے ترائے لفظیں اتے ڳالھ تھئی ہے، تقریباً پوݨا گھنٹہ تھی ڳئے۔ جے اگر ول نور تے ڳالھ کروں تے ول کلہے آئن یا کہیں دے رلے آئن، ول ادھ گھنٹہ پوݨا گھنٹہ ول لڳ ویسے۔ اللہ ہمیشہ تہاکوں سلامت رکھے۔